پٽ، ڪافي ڏينهن کان مان ڏسان ٿي تون ڏاڍو پريشان آهين. ڪو مسئلو آ ته ٻڌاء پٽ. نه امان، ڪو به مسئلو ڪونهي، مان پريشان ڪونه آهيان. ۽ ٻيو ته اهي مان شادي جا ڪجهه ڪارڊس کڻي آيو آهيان، اهي توهان ڏسو پوء مون کي ٻڌايو ته ڪهڙو ٺهرائجي. ڪارڊ ته ڏاڍا سٺا آهن پٽ. مان پڻهين کي ڏيکاريان، پوء پڻهين کي جيڪو سمجهه ۾ آيو، پوء توکي مان ٻڌايان. ها امان، ڀلي بابا کي ڏيکار. ڪارڊ سليڪٽ ڪيو، باقي شادي ۾ وڃي پنج ڏينهن بچا آهن. اڃا مون کي ڪارڊ ورهائڻا به آهن. پٽ، پنج ڏينهن ائين گذري ويندا خبر ئي ڪونه پوندي. مان چوانء ٿي ته آفيس کان موڪل ڪر ۽ شاديء جي ڪم ۾ هٿ ونڊراء اسان کي. ٺيڪ آ امان، مان اڄ ئي آفيس وڃي موڪل ڪري ٿو اچان. ڪنوار جي لاون وارو وڳو به ڀلو هجي پٽ، اڄڪلهه رواج ٿي پيو آهي، نه ته مايون ٽوڪ ٿيون ڪن پيون. ڪرن اسان جي خاندان ۾ سهڻي ڇوڪري آهي ۽ مان چوان ٿي ته سوئيء کان وٺي سڳي تائين سٺو سامان هجي، جيئن منهنجي ڪنوار آهي. ٺيڪ آ مان، ائين ئي ٿيندو جيئن تون چوين ٿي، سڀ شيء اونهي جو اونهي ايندي. بس. باقي شراب جون بوتلون تنهنجي دل جي دانهن کي ڪو نه ورجائينديون. پنهنجو پاڻ کي گلاس ۾ لاهي نه پيئو. وساري ڇڏيو انهي کي جيڪا توهان جي نصيب ۾ نه هئي. ڪرن، تون مان کي وساريندين؟ هي چريو اٿئي. مون کي چئي ٿو ته ڪرن کي وساري ڇڏ. ڪرن، مان توکي وساري سگهان ٿو؟ ميرو ٿيو. تون به مون کي ڪڏهن نه وسارجانء. رشتن ۾ ٿي ويا فاصلا. منهنجي آهين ڪرن. درد ڪٿان. هن کي اسان جي پيار جي خبر ئي ناهي ڪرن. سلسلا سلسلا محبتن جا. I love you Kiran I love you. محبت جو قصو عاشقن جي تاريخ ۾ نئون باب آهي. سلسلا محبتن جا سلسلا. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.